جي توهين ٽيچر آهيو يا پروفيسر يا ليڪچرر ۽ سنڌي ڄاڻو ٿا، سنڌي پاڙهي سگهو ٿا ته هي توهان لاء سونهري موقعو آهي. National council of promotion of Sindhi language پاران يعني N C P S L طرفان هيء نوين اسڪيم اچي وئي آهي وجود ۾. هن جي تحت توهين ڪنهن به اسڪول ۾ جتي سنڌي ٻار پڙهن ٿا اتي سنڌي پاڙهيندا ته توهان کي ڪمپنسيشن ملندو 30,000 رپيا، 30,000 رپيا ملندو آنريريم هر مهيني ۽ جي ليڪچرر آهيو ڪنهن ڪاليج ۾ ٻارن کي سنڌي پاڙهيندا ته توهان کي ملندا 50,000 هر مهيني N C P S L طرفان. سو توهين دير نه ڪريو اڄ ئي پنهنجي شهر ۾ هر اسڪول ۾ هر ڪاليج ۾ جتي به سنڌي ٻار پڙهن ٿا انهن جي عهديدارن کي وڃي هيء اسڪيم ٻڌايو ۽ ان بابت انهن کي سمجهايو جيئن هو هي فارم صحيح ڪري موڪلين N C P S L کي. ياد رکو سنڌي اسان جي ٻولي آهي ان کي بچائڻ وڌائڻ اسان سڀني جو فرض آهي ته اڄ ئي ڪريو ڪوشش هن سرڪيولر کي پهچايو. هن اسڪيم کي پهچايو هر سنڌي اسڪول، ڪاليج، مائٽ، ماڻهن ۽ سماج جي هر پنچائت ۾. مهرباني جئي جهوليلال.